توگەينىڭ ئىدىيىسى. 大碗喝酒，大块吃肉. چوڭ ئاپقۇردا مەي ئىچىمىز، چوڭ قازاندا گۆش يەيمىز. نېمە تاپساق ھەممەيلەن باراۋەر بىللە ياشايمىز، بىللە ئوينايمىز. مانا بۇ چوگەينىڭكى تۇتقان يولى. سۇ بويىدا دېگەن ئەسىرىدە ئاپتور چوگەينى مانا مۇشۇنداق تەسۋىرلىگەن. لېكىن سۇڭجاڭچۇ؟ چوگەي ئۆلگەندىن كېيىن سۇڭجاڭ لياڭشەن تېگىغا ئاتامان بولۇپ، بىرىنچى قىلغان ئىشى مانا مۇشۇ ئىسىمنى يەڭگۈشۈلدى. مەسىلەن، مەردلەر سارىيى دېگەن ئىسىمنى ساداقەتمەنلەر سارىيىغا ئۆزگەرتتى. يىجۈتاڭ دېگەننى جۇڭيىتاڭ دېگەنگە ئۆزگەرتتى. پەقەت يى دېگەن بىر خەت بىلەن، مەرد دېگەن بىر خەت بىلەن، جۇڭ، ساداقەت دېگەن بىرلا خەنزۇچە خەت ئۆزگەردى. پۈتۈن ئىككى ئادەمنىڭ خاراكتېرى، بۇ لياڭشەننىڭكى رولى، مەقسەت، نىيىتى ئۆزگەردى. دېمەك، سۇڭجاڭنىڭكى ئاتامانلىقنى قولغا ئالغاندىن كېيىن، بۇ يەردە قويغان ئىسمىدىن بىز نېمىنى بىلىۋالالايمىز؟ ساداقەتمەنلىكنى. ئۆزىنىڭ ئىنىلىرىنىڭ، ھەرقايسى ئاتامانلارنىڭكى ئۆزىگە ساداقەتمەن بولۇشىنى، ئۆزىنىڭچۇ، بۇ بىر تۇغ چىقاردى، بىر تۇغ بايراق چىقاردى. تىتيەن شىڭدو، تەڭرىنىڭ يولىنى تۇتماق دېگەن ئىسىمنى قويدى. دېمەك، بىز بىلىمىز، فېئوداللىق جەمئىيەتتە، پادىشاھلىق تۈزۈمدە پادىشاھ تيەنزى، تەڭرىنىڭ زېمىندىكى ئوغلى. دېمەك، سۇڭجاڭنىڭكى مانا ھوقۇقنى قولىغا بىرىنچى بولۇپ، جاھانغا، كىشىلەرگە بەرگەن تەسىرى ساداقەتمەنلىكنى ئوتتۇرىغا قويدى. ئىنىلىرىنىڭ ئۆزىگە ساداقەتمەن بولۇشىنى، لياڭشەننىڭكى پادىشاھقا، خانغا ساداقەتمەن بولۇشىنى ئۆزىنىڭ تۈپ نىشانى، ئۆزىنىڭكى يولى دەپ بەلگىلىدى. بىز يەنە ئۆزىمىزنىڭ گېپىگە قايتىپ كېلىلى. يامغۇرلۇق كېچە، لياڭشەن مەردلەر سارىيىنىڭكى ئارقا ئۆيىدە چوگەي بىر كۆزى زەھەرلىك ئوق يەردە يارىلانغان پېتى ياتىدۇ.